ڪلهه اسان مهاڪوي ڪشنچند بيوس جو ترقي پسند بيوس جي باري ۾ پڙهي رهيا هئاسين جنهن ۾ اسان پڙهيوسين ته ترقي پسند ويچارڌارا جو نئون دور بيوس ئي سنڌي شاعريء ۾ آندو هو ۽ بي اجهي غريبن سان سندس خاص همدردي هئي. پنهنجي ڪويتائن ۾ انهن جون ڇا ته خاصيتون بيان ڪيون اٿئين. بيوس پنهنجي شعر ۾ وچولي طبقي جي ماڻهن جي لاء به انهن جي درد درد جو بيان ڪيو اٿئين. بيوس جو متو هو ته عام ڀلو، سڀني جو ڀلو ٿئي، سڀني ماڻهن جو ڀلو ٿئي. ان ڪري هن ڪڏهن به پنهنجي شاعريء ۾ انهن کي جنون يا ڀڙڪايو ڪونهي، بلڪ ٿڌا ڇنڊا هنيا اٿئين. هاء هاريء ۾ هاريء جي دردناڪ تصوير ته چٽي اٿئين، پر کيس سندس طاقت به ياد ڏياري اٿئين. اڄ اڳيان پڙهنداسين. اٿ اٿي ڄاڻو نظر سان، ڌر نصيب تي نظر، جا بجا پورب پشچم ۾ آهي پورهيت جي پچر. ويچارو اڻ پڙهيل پسجندڙ پورهيت متان منجهي پوي، ان لاء بيوس رهنمائي ڪئي اٿئي اٿس ته کيس ڇا ڪرڻو آهي، جنهن سان بيوس جي آدرشن جي ڄاڻ پوي ٿي. آئون ڏس جوتش نظر سان، کول هن هٿ جي تري، جنهن سوا سنسار ۾، ڪنهن جي نه اڄ تائين سري. توڪلي بيوس پورهيت جي ڪمزوريء جو جائزو لڳائي کيس آٿت ٿو ڏئي ته تنهنجي قسمت ضرور بدلبي. سندس هٿ جي ريکائن ۾ لکيل آهي، پورهيت خوش ٿو ٿئي. ترقي پسند سماج ۾ استرين کي مردن جهڙا حق آهن. بلڪ مردن کان وڌيڪ کين اڳرائي آهي. وچولي ۽ مٿين طبقي جون استريون ته تعليم پرائي نوڪري ڪرڻ لڳيون آهن، پر هيٺين طبقي جون استريون ته شروع کان وٺي محنت ڪنديون آهن. گهر به سنڀالين، محنت مزوري به ڪن. ڪنهن سماجي، سياسي، ساهتيڪ شخص جو هنن جي سهنشيلتا، صبر، ڏکن ڏانهن ڌيان ڪونه ويو آهي. بيوس انهيء مزورن مزورڻ تي نظم لکي سندس قدر ڪندي چوي ٿو، تنهنجي هر هڪ ڪارنامي ۾ بکي قدرت ڪمال، پر نه پورهيت آهي توکي پنهنجي خوبين جو خيال. مزورڻ خوش ٿي وئي ته نيٺ ڪنهن شخص کي ته هن ۾ ڪمال نظر آيو. سندس روزمره جي زندگيء جو ٿوري ۾ بيان ڪندي جنهن ورجايس، اڻيو سڻيو سادو سودو، ڀائي پيو جيڪي بڻيو، رات ڏينهن پنهنجي ڳهڻ کي، تو نه ڳڻتيء سان ڳڻيو. مزورڻ رات ڏينهن ڳهڻ کان پوء به جيڪو مليو سو ست ڪندي آهي. ارٿات ڀڳوان جو شڪر ڪندي آهي. ڪنهن به چئڪي تي چڙهي تنهنجو نه ٿيو چت چلولو. نت رهي اڻ جيت ٿو تنهنجي قناعت جو قلعو. مجوڻين پوريء سوريء واري آڻي ۽ چاڙهي ڪفايت جي ايڏي عادت جو ڪنهن به عيش جي سامان کي ڏسي چت للچائمان نه ٿيندو اٿس. سندس قناعت جو ويچار قلعي سمان پڪو آهي. تون پهڻ ڍوئي ٿي رستن جا ۽ تاڪين ٿي ٽڪر. ٿي حمالڻ بار ڍوئڻ لاء رهين نت منتظر. ڪارخانن ۾ وهائين صبر جا پنهنجو پگهر. مزورڻ ڪيترن قسمن جون مزوريون ٿي ڪري. رستي جي پٿرن ڍوئڻ کان وٺي ڪارخانن ۾ ڪم ڪرڻ تائين، پر سڀ صبر سان ٿي ڪري. جيئن ٻين شاعرن استريء جي ٻاهرين جسماني گڻن ۽ سونهن جو ورنن ڪيو آهي، اتي بيوس سندس ذاتي صفتون بيان ڪيون آهن. آهين بيوس ۽ نماڻيء، آهين بيوس ۽ نماڻي او مزورڻ استري، پر پريکشا وقت آهين پورڻ تون استري. يورپ ۾ هنري انقلاب جي اچڻ سان گڏ امير غريب جو ڀيد مٽائڻ لاء به هلچل هلي، جنهن جي لهر سنڌوء ۾ به لڳي، پر سنڌ ۾ هند اڃا آزاد به ڪونه هئي. مٿان وري هنري انقلاب جا ٻار بيوس شايد سوچيو ته ڪٿي مونجهارو نه پيدا ٿئي ۽ ڌاري سرڪار متان فائدو وٺي، سو تحريڪ کي نئون موڙ ڏيڻ خاطر شاهوڪار جي دل بدلائڻ خاطر ياد ڪرايائينس ته، لال ٿيو تنهنجو دشالو ڪنهن جي لوهو ڇاڻ مان. خون دل ڪنهن جو بکي ٿو تنهنجي ڳل ڳاڙاڻ مان. مالدار شاهوڪار شاهوڪار کي ياد ڏياريائين ته تون مفت خور، پٿر دل، مسڪين جي ملڪيت قرض ۾ هڙپ ڪندڙ، فاحش ۽ عياش آهين. تنهنجي ٽهڪن لاء ڪيترين اکين ۾ ڳوڙها ڳاڙڻا پوندا آهن. تون خود غرض آهين جو ٻين جو جيئڻ جنجال ڪيو اٿئي. اڻ ميو پئسو هوندي به توکي فرحت نه ملي آهي. تو بک ۾ بصر مٺا ڪري کائڻ جي لذت ڪونه ماڻي آهي. پئسي ڪري توکي هميشه خوف ٿو رهي، سو نه تندرست آهين نه ننڊ ئي اٿئي. بيوس شاهوڪارن کي چوي ٿو ته تان وٽ پئسو ته گهڻو آهي پر پئسو وڌيڪ هئڻ ڪري توکي نه ته ڪڏهن هميشه ان جي وڃائڻ جو خوف ٿو رهي ۽ ان خوف جي ڪري تان کي نه ته ننڊ ٿي اچي نه ئي تان تندرست آهيو. بيوس اڳيان لکي ٿو، ڪيئن بصر بک ۾ مٺا ماڻين سا لذت ڏٺي، تندرستيء جي نه سالم ننڊ جي نعمت ڏٺي. شاهوڪارن وٽ دل آهي ئي ڪونه، صرف اٿن ته ڌن. هو بي دل ڌڻي آهن. اها به قادر جي قدرت آهي جو ڪٿي چور سڃا ته ڪٿي ڍور سڃا. بيوس جو ناري وديا وارو نظريو به ترقي پسند ويچارڌارا جو حصو آهي. بيوس جي شعر ۾ ان وقت جي راڄنيتي نظام تي طنز آهي، جنهن ۾ حقيقت پرستي ۽ بيباڪي آهي. نياء پڻ ناڻي ۾ مقامي ٿو، واپاري راڄ ۾. ڪوٽ ڪلدار لئي لاچار آ لاچار ناهي. بيوس پنهنجي شاعريء سان لکي ٿو ته نياء به پيسن سان وڪامجي ٿو. اگر توهان کي نياء کپي ته توهان وٽ پئسو هئڻ کپي جيئن واپاري واپار پنهنجون شيون وڪڻي ڪري واپار ٿو ڪري تيئن نظام جي راڄ ۾ نياء به پئسن سان وڪامجي ٿو بيوس تي اهو به ترقي پسنديء جو اثر آهي جو چوي ٿو پار آهي پوش ٺڳريء مان سوئي انصاف جي نياء جو نيزو مگر پوشاڪ زر مان پار ناهي. اڄ ايستائين پڙهنداسين سڀاڻي.